ڄامشوري ۾ آزادي جي ڏهاڙي جو جشن ملهائڻ لاء شهرين المنظر جو رخ ڪري ورتو، قومي گيتن جون جهمريون هڻي ڀرپور نموني جشن ملهايو پيو وڃي، ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي رحيم بخش بلوچ. بلڪل سڀ کان پهريان ته اهل وطن کي جشن آزادي جون کوڙ ساريون واڌايون هجن. پوري ملڪ جيان اڄ ڄامشوري ۾ به 14 آگسٽ جشن آزادي جو ڏينهن وڏي جوش ۽ جذبي سان ملهايو پيو وڃي. اسان هن وقت موجود آهيون ڄامشوري جي تفريحي ماڳ المنظر تي. هتي موجود ماڻهن سان ڳالهه ٻولهه ڪنداسين اهو ڪيئن ٿا ملهائين 14 آگسٽ جي هن ڏينهن کي. پاڪستانيون ڪو جشن آزادي بهت بهت مبارڪ هو. مين اس موقعي پر جامشورو مين آيا هون جشن آزادي کا ماشاءالله تمام تمام قوميت يهان پر موجود هين بهت انجواء ڪر رهي هين سب لوگ ايڪ ساٿ دوسري ڪي ساٿ تصويرين بنوا رهي هين اور پاڪستان زنده باد کا نعره بهي لگا رهي هين تمام تمام قوميتين يهان موجود هين آج سب يڪجهتي کا مظاهره ڪر رهي هين بڙي خوشي هو رهي هي ديک ڪي مين تمام ڪو سلام پيش ڪرتا هون مين. جو ڏهاڙو آهي تنهن ڪري اسان کي تمام خوشي آهي ته پاڪستان کي قائد اعظم محمد علي جناح آزاد ڪرايو. پاڪستان جو مقصد آهي ته پاڻ سڀ گڏجي هڪ ٿي هلون ۽ جيڪي به اختلافات آهن ڪري به آهن ڪو به ڪنهن جي پارٽي سان تعاون ٿو ڪري پر 14 آگسٽ تي سڀ ڪو گڏجي هڪ ٿي پاڪستان زنده باد جو نعرو لڳائي تنهن ڪري اسان کي تمام خوشي ٿي ٿئي ته اسين پاڪستان ۾ رهون ٿا. پاڪستان جو مطلب ڇا آهي لا اله الا الله محمد رسول الله تنهن ڪري اسان کي ڪڏهن به ڪنهن سان به ڪو اختلافات نه رکڻ کپي ان جي ڪري پاڻ کي سڀني کي هڪ ٿي هلڻ کپي ۽ هميشه گڏ رهڻ کپي پاڪستان زنده باد. جشن آزادي ملهائڻ ۽ پاڪستان آزاد ڪرڻ لاء عوام کي گڏ نڪرڻ لاء خوشي ٿي آهي تمام گهڻي هتان تمام فوٽو ٻوٽو نڪتا آهن ڇوڪرا ٻوڪرا گهميا آهن تمام خوشي ٿي آهي دوستن يارن سان مليا آهيون گهميا آهيون تمام خوشي ٿي هتي ڄامشوري ۾ اچي وري بهتر اڃا وڌيڪ خوشي ٿي آهي هتي عوام کي ڏسي خوش ٿي گهڻي. موجود ماڻهن جي اوهان ڳالهه ٻولهه ٻڌي انهن جو اهو ئي چوڻ آهي ته اسان فخر محسوس ٿا ڪيون ته اسان پاڪستاني آهيون ۽ اسان هڪ آزاد قوم آهيون. ڪئميرا مين وزير علي نوحاڻي سان گڏ Rahim Bakhsh Baloch, Dharti T V news, Jamshoro.